ونکس تشن رحمت باران خاطر بہت اوتر تین جائیں دپان اگر نئے آج یہ رود پہ خدا دین نجات اگر یہ تعلق گھے امہ سہن تکلیفن ہند احتمال پہ لہذا یہ گھس خوش گھن تاپ پرت کن چیزس پروردگارن پن افادیت دتم لہذا رب العالمینس ون تو پروردگارا ثک ارحم الراحمین مت وچ تو سان صحت کہہن روین کن نمت وچ تو سان کہہن وت گنچن ورزن کن ربا ثہ گھس تو پنس بڑس رحمتس کن پروردگار عالمینا گھس تو پنس قریب سندس رحمتس کن پروردگار عالمین کر تو رحمت باران مختلف موقعوں کے نفل کی پروردگارہ تہند تم نفل کرن کر قبول